Ok, rebonjour. Désolé pour l'interruption technique. Je sais pas, soit من connexion, soit من PC. Ça n'empêche, نرجعوا les explications بتاعنا en ce qui concerne les nouveaux règlements. Juste قولوا لي معناها c'est bon ولا توا الصوت معناها إن شاء الله تبدأ به. آه، الديفيزيون اللي كانت قبيله تو بعد نعاود نحطها لكم في اليوتيوب معناها هي وهذه تلصقهم في بعضهم ونحطهم مع بعضهم باش يبداو متكاملين هكاك اللي ما فهمش حاجة ولا عنده كوبيور في الانترنت ولا حاجة يلقى فيديو مسجلة تكون له كوم ريفيرونس. اوكي دونك pour continuer نرجعوا للريغلومون هذه le nouveau règlement. Le ministre qu'est-ce qu'il a dit? هونيا قال اللي la liste معناها l'acceptation des nouveaux candidats sera basée sur les mêmes critères de sélection. يعني la grille de sélection اللي en vigueur اللي هي تبدلت في 8 مارس 2017 هذه هي بدها تقعد نفس لي كريتير. كي نجيو نشوفوا احنا هونيا معناها في اللوا د ريغلومون نمشيو الباج 21 نورمالمون. في الباج 21 نلقاو لي كريتير لا غري دو سيليكسيون د ليميغراسيون نلقاو نفسهم لي نيفو دو سكولاريتي ديبلوم وهذوما لي كريتير هما بيدهم قعدوا نفسهم افيك لي ميم كاركتيرستيك. لو دومين دو فورماسيون نفس لي كاتيجوري سيكسيون ا هونيا les domaines de formation اللي هما موجودين من 8 مارس dernier. البارتي A اللي qui concerne les diplômés à l'étranger معناها نقولوا احنا في les pays de Maghreb اللي عنده diplôme ils seront évalués selon ce barème seront liste اللي تكون على اليسار في البارتي 1 alors que ceux qui ont eu des diplômes في كندا جاو قراو في الكيبيك surtout وخداو les diplômes هذوما ils seront évalués selon la partie 2 في liste des domaines de formation. انتم à l'étranger ما تغزروش البارتي اليمين اغزروا seulement البارتي 1 هذيك ce qui vous concerne. caractéristique نتاع السيتوياسيون هذيا هي à mon avis personnel mais j'en ai معناها mais je suis confiant في السيتوياسيون هذيا اللي fort probable باش تكون l'évaluation comparative des diplômes obligatoire pour pouvoir se mettre. علاش؟ على خاطر في l'entrée express والسيستم de déclaration d'intérêt الموجود في الفيدرال ما يقبل ما يبدا يعمل في لي كالكول نتاعو كان ما تصبلو ان او دي او اللي هو l'évaluation diplôme étranger مقدود من عند des instituts désignés كيما الواس باش ينجم ياخذ الكود pour avoir la nomination exacte du diplôme. هذايا باش يحدد لهم من ناحية النيفو دو سكولاريتي ومن ناحية أخرى pour valider votre domaine de formation. التمشي هذايا واضح علاش وين نلتمسوه فك التبديلة متاع الفاليديتي نتاع الدومين دو فورماسيون. قبل كان تتذكروا كانت الدومين دو فورماسيون نتاعهم ما يبدا فاليد كان كي تبدا خدمت بيه عام في الخمس سنين الاخرى توا نحاو هذيك علاش à mon avis personnel pour alléger les كيفاش يقولوا هما les algorithmes du système باش السيستم يلقى بسهولة خذا ان دومين دو فورماسيون avec un code نتاع évaluation comparative de diplôme clair مقدودة من عند الميدي un avis d'expert على حسب قولهم هما هذا ça va faciliter la tâche de calcul ويوليو يعملوا évaluation préliminaire plus rapide au système il va sélectionner plus rapidement. Donc évaluation comparative حطوا في مخاخكم راها باش تولي obligatoire. C'est pas officiel mais أنا قلت هذه بالنسبة لي معناها كيما نرجعوا كيما قلت لكم في الريغلومون لي ميم قاعدوا هما بيدهم دومين دو فورماسيون. durée de l'expérience كيما نشوفوا عندهم موان دو 6 موا هذيك زيرو من 6 ل 11 من 6 حتى 23 هذوك نورمالمون يعطيكم 4. شنو نلاحظوا فيهم هنايا في البروجي دو ريغلومون اللي ما حطوش سكور
خلاو لي ميم كريتير اما ما حطوش دي بوان اللي نورمالمون كيما تشوفوا هنايا مثلا يعطيك سكوندير جينيرال يعطيك دو بوان، وهنايا كي نجيو نشوفوا في البروجي في البروجي مثلا ديبلوم ديتود سكوندير اما حطوا حتى ما حطوش بوانتاج. هذايا يخولنا اللي نفهموا اللي الكغي هذيا باش تتبدل، بالكش باش تتبدل دون فاصون معناها غاديكال، مي il y aura fort probabilité des modifications. كان هما مش في مخاخهم باش يبدلوا راهم حطوا لي ميم سكور وخلاوها معناها يقعدوا اون فيغور. معناها نستناو من هنايا في اوت تجرى اون ميزاجور في البوانتاج. نتصورهم ils vont pousser vers معناها لي فيزيت معناها تكون واحد جاي لكندا يعطيوه افونتاج اكثر، سو كي اون دو لا فامي هنايا يعطيوه بوانتاج اقوى. الفرونسي ما نتصورش كان باش يزيدوا يصعبوا فيه خاطر معناها هكايا هما بالضبط معناها نيفو بي 2 يتسمى ليونا دي جون كي galèrent pour avoir le B2. ما نتصورهم باش يزيدوا يقويوا في الكريتير نتاع لومبلوا فاليدي في كندا. ils vont معناها كيما نقولوا هنايا نشوفوا هنايا خاطر ils ont bien précisé نقول لكم كيفاش نشوفوا معناها ils ont bien précisé ils ont bien défini معناها les offres d'emploi في الزون métropolitaine نتاع مونريال وعاملين les régions معناها ils ont bien décortiqué ces détails. يقول معناها نجموا نفهموا اللي هما ils vont baser معناها أهم par exemple هنا l'offre d'emploi validée معناها ils ont bien défini معناها les régions. نتصور معناها ونتصور بالكدا il y auront des points selon les déclarations معناها les offres d'emploi في les régions هذوما. معناها نتصور في الباسان هذايا كي يجيك اوفر باغ اكزومبل من لاتيبيتي مثلا باغ اكزومبل دي نيمبورت كوا يعطيوك 5 بوان سوبليمونتير. في الباز سان لورون مثلا خاطر تبدا عنده التو شوماج اقل مثلا يعطيوك 3 بوان معناها يحبذوك تاخذ كونترا في الابيتيبي خير من اللي باش تاخذه في اللورونتيد ولا في الموريسي. معناها هنايا ils vont معناها synchroniser le demande selon l'offre d'emploi باش يعملوا synchronisation مع لي غيشي d'emploi يوليو هذوما لي ريجيون حسب لي ستاتيستيك نتاع لومبلوبيليتي نتاعهم يوليو يعطيو ان كوتا فولاتيل معناها تولي كي البورص في اللوفر دو بوان بالنسبه للي كوميونيتي هذوما متروبوليتان والبارتي اللي خارج من مونريال. هذايا نتصور خاطر ما نعرفش علاش معناها عملوا ديكورتيكاج لغايه في نفس يعقوب، اما نتصورها دون سو سونس باش تجرى كوم اون بورص دو بوان بالنسبه لي زوفر دومبلوا اللي يجيو من لي ريجيون. هذايا من ناحيه. من ناحيه اخرى يمكنش يزيدوا في معناها كومون ديغيج في الكاباسيتي دوتونومي فينانسيير يقويو في السوق هما ديجا يزيدوا حسب لانفلاسيون معناها والاوغمونطاسيون تاع لي بري في البلاد معناها كل عام تطلع تزيد معناها قرابه 2.5 ولا كيلكو شوز كوم سا. اما توا بالنسبه للديكلاراسيون دانتيغي نو. شنو نجمو نفهمو منهم اللي لي كريتير هما بيدهم دو سيليكسيون. Ils ont plus développé les critères نتاع l'offre d'emploi ou peut-être نتاع les visites معناها كي تجي انت هنايا en tant qu'étudiant ولا en tant que visiteur temporaire هذوما الكل يمكن باش ils vont les affiner معناها تولي فيهم plus de détails plus de points qu'on peut grignoter بالنسبة للوحدات. les époux الواحد ما ثماش une grande différence حسب ما نشوفوا. كيما تشوفوا هنايا هاكا بداو عملوا ديكورتيكاج مليح معناها في لي كريتير هاكا séjour de fin d'études ayant mené à l'obtention d'un diplôme d'études professionnelles DEP. vous voyez معناها يعملوا plusieurs ما يزيدوا في الديسكريبتيف معناها تحسهم اللي هما مركزين عليها معناها اللي يوغا كالكو شوز معناها حاجه باش تتبدل فيها هذيك pour être clair باش يكونوا واضحين على خاطر c'est un projet de règlement pour bien expliquer معناها الفيزافي نتاعهم. هذاك نجمو نفهمو وين لي موديفيكاسيون باش يجراو ابار سا الاخرين الكل باش يقعدوا هما بيدهم. يمكن السكور الكالكول معناها الجريد سانتيز لي بوان الوي يقعدوا هما بيدهم خاطر سي اوبجيكتيف معناها في سي بروف معناها الكالكول هذايا دو سكور. اما باش يتبدلوا هنايا نتصورهم باش يتبدلوا في لي زوفر هنايا شفتوا لي ديتاي هنايا باش يتبدلوا
ويتبدلوش في ال كومون ديريج في السيجور. هنا السيجور دو كيبيك البارتي هذيا يمكن باش تجرى فيها دي موديفيكاسيون في البوانتاج و ليفالياسيون. هذايا شنو نجمو نفهمو منه الوحدة هذي. الريغلومون هذا il va être officiellement معناها approuvé في الآخر الصيف قبل أوت نورمالمون il y aura l'approbation ويهبط un nouveau règlement détaillé avec les GPI نتاعو معناها معناها الجيد دو بروسيدور انترن هذوما اللي لي زاجون دو تريتمون دو دوموند هذوما اللي يخدموا بهم باش يخول لهم بور تريتي لو دوموند. هذايا بالنسبة للريغلومون. معناها جو ريكابيتول معناها الحكاية الكل شنو هو. عندنا بوكو تشوز تري بوزيتيف. أول حاجة اللي لي مغربان ils ont commencé التريتمون تاع لي دوموند نتاعهم اللي تصبوا في الام بي كيو. معناها ils sont arrivés le traitement des demandes نتاع لي مغربان. maintenant les profils نتاع لي مغربان الماجوريتي نتاعهم تبدلت ولات en traitement ce qui signifie اللي توا اللي dans la phase préliminaire de calcul. توا السيستم قاعد يحسب في السكور. une fois حسب السكور ويرقاك السوي نتاعك vous avez atteint les seuils d'acceptation et d'employabilité de sélection اللي هما 50 célibataires ou 59 normalement باش تجيكم une liste de documents personnalisés. Il y avait une coupure. كما قلت لكم توا نورمالمون السيستم المون بروجي كيبيك قاعد يحسب في السكور نورمالمون اللي باش يلقاه متعدي السوي لي دو سوي دومبروبابيليتي والسوي داكسبتاسيون باش تجيكم ليست دو دوكيمون بيرسوناليزي. الجماعة اللي مش باش يخلطوا للسوي داكسبتاسيون باش تجيهم انتونسيون دو ريفو في البوات ايميل نتاع المون بروجي كيبيك. معناها توا تحضروا روحكم باش يعطيوكم ان ديلي دو 90 جور بور سوميتر لي دوكيمون حسب الليست بيرسوناليزي اللي باش يطلبوها لكم. نورمالمون vous avez effectué vos paiements. تقعدوا تستناو في الديليبيراسيون وفي لي سي اس كيو. Normalement ils vont accélérer l'attribution des CSQ dans l'objectif d'essayer d'écarter, d'éliminer, de finaliser toutes les demandes اللي عندهم في l'inventaire soit physique soit في المون بروجي كيبيك. من هنايا الأوت attendez à une déclaration في الميدي باش تقول لكم هذه date de soumission pour ceux qui ont préparé. باش ننصح calculez vos scores avant de déposer vos demandes. علاش؟ على خاطر نهار اللي تصب لا دوموند نتاعك راك ما عادش تنجم تعمل موديفيكاسيون. السكور نتاعك il sera figé في الدات دو سوميسيون. شنو معناها؟ معناها الاكسبيريونس اللي بتزيدها بعد الدات دو سوميسيون elle sera pas comptabilisée sauf les tests linguistiques ولا الموديفيكاسيون في لونتيتي فاميليال نتاعك. معناها تزيد كونجوان ولا تزيد صغير هذوك اللي لي زاكسبت. ابار سا ما تنجم تزيد شيء لا اكسبيريونس لا ديبلوم. هذايا هو من ناحية. ومن ناحية أخرى ما تنجموش تبدلوا entre récurrent principal و conjoint نتاعو. معناها تبدلوا معناها لو récurrent هذايا تنحات من تعمناو. هذايا هو بالنسبة للنوفوتي. بالنسبة للسيستم الجديد تري معناها باش يكون تري accessible et pour tout le monde à condition que vous aurez vos points. تعملوا calcul de score نتاعكم basé sur vos tests linguistiques français كان عندكم l'anglais تزيدوه vos évaluations comparatives de diplôme et vos expériences déclarées et prouvées avec des attestations de travail selon le format exigé. على خاطر le format exigé vraiment il est exigé خاطر les agents ils peuvent refuser une demande c'est pas refuser rejeter une demande على خاطر les attestations de travail ils sont pas conformes. de préférence معناها تحاولوا المستطاع باش تجيبوا les documents كيما هما يطلبوهم. علاش؟ حتى لو كان consultant ديما يقعد تحت pouvoir discrétionnaire نتاع l'agent qui peut refuser toute demande qui ne répond pas aux critères. وهذايا c'est un facteur معناها humain il n'est pas ما نجموش معناها ça diffère entre les agents من agent لآخر واحد يقبل واحد ما يقبلش il a tout le pouvoir.
هذا هو بالنسبة للنوفوتي. دونك من هنا من افريل حتكشي ال 15 اوت تم 5000 بلاصه سولون برانسيب فيرست ان فيرست اوت كما العاده. سوميسيون يقولوا لكم عليها قبل بشهر نورمالمون، كما نجموا يقولوش يقولوا قبل بجمعه. من هنا ال 15 اوت déclaration d'intérêt il y aura un nouveau règlement avec les pointages de pondération. les grilles des domaines de formation يمكن باش تتبدل ونتصورها باش تتبدل. معناها البوانات نتاعكم vous devriez faire une mise à jour اللي عامل الكالكول نتاعو باللي دومين دو فورماسيون. تكون احسن تكون عنده évaluation comparative pour être sûr à 100% et pour contester un refus عند لاجون فيكا اللي جاتو ريفو على خاطر دومين دو فورماسيون. معناها يكون مطمئن من الاول avant de s'engager في procédure تكلفلو معناها frais gouvernementaux وكانوا عامل مع consultant avec des frais de consultation. هذا هو بالنسبة اليوم. شكون عنده سؤال معناها جوني 10 minutes pour répondre aux questions. Ok, messieurs, est-ce que je peux faire Monsieur Helmi Smerli, est-ce que je peux faire un compte Mon Projet Québec maintenant et atteindre cette dernière soumission en première arrivée, sachant que j'ai 52 points inclus 9 points dans le domaine de formation, licence informatique et dans... Oui, vous pouvez le faire, vous pouvez faire. Madame, le premier système 5000, c'est pas obligatoire d'avoir l'évaluation comparative au début, mais de préférence pour être sûr de votre score. يدخل عندي 52 points وحسبت فيهم 9 points 9 points صحاح ولا لا؟ هذيك كاستيون اللي بيفاليوشن كومباراتيف ثبتهم 100% ولا لا. اوكي. une idée sur la date de soumission de quota entre ما ثماش كما قلت لكم ما ثماش une date معناها فيكسي، مي ديجا عندك انترفال نتاع 6 اشهر. هذا هو عندك 30 يوم معناها سي سور كان باش تعطيو بريافي elle sera pas avant le 1er mai خاطر ديجا احنا نقولوا احنا 1er افريل معناها 30 يوم معناها باش يقول لك 1er ماي معناها من ماي حتكشي الاوت معناها مازالوا 5 شهور ينجموا يعملوا فيهم لا سوميسيون. نحي منهم الشهر نتاع البريافي خاطر تعديناه ديجا. Un domaine noté sur 9 est-il prioritaire tel que la traduction? Traduction n'est pas prioritaire la traduction. Je ne crois pas que c'est traduction. traduction niveau universitaire معناها لازم عندك maîtrise et les prioritaires 9 points. Il y a parmi les soumissionnaires APQ 2016 que leur statut est toujours en attente de traitement. Quelle est votre explication? Bien sûr, ils ont accepté 10 000 demandes باش يبداو من الاولانيين معناها هذوما نورمالمون تلقاهم النيميرو d'accusé de réception نتاعهم في الاخر دخلتوا لهم السيستم يبدا يحسب ويديليبيري معناها يبي با prendre tout le monde au même temps sinon رانا كملناها راهم كملوا عندهم عامين. سي لوجيك معناها سي ان اوردر دو بريوريتي اللي صب الاول اللي تقبل لاكوزي دو ريسبسيون نتاعو الان هو اللي سوغا تريتي قبل اللي تقبل النمر نتاعو 5000 ولا 10000 يستناو معناها ايزون كومونسي صافي 2 جور معناها الجمعه هذه نورمالمون يبداو يجيو لي ليست دو دوكيمون بيرسوناليزي واللي ناقصين اون تريتمون يبداو. Les délais pensent que ça sera plus vite qu'ils sont la fin de l'inventaire. Oui, bien sûr, les délais ils vont معناها c'est pas معناها توا جوست يفيناليزيو في النوفو سيستيم خاطر هو من مصلحته مادام اختارك ماذا بيه يجيبك معناها هو الى بزوان دو توا مش انت حاجتك بيه. هو مادام اختارك معناها فوتر بروفيل لوي انتيريس باش يسهل لك الامور il va traiter rapidement ton dossier على هذاك عاملينه هو السيستم من اصله pour déclaration d'intérêt pour accélérer l'acceptation des demandes. Désolé, ça prend. Mon statut a changé de attente traitement en traitement. Je veux ajouter une conjointe. Dans quel mois c'est possible ou non? Vu guide mon projet que c'est possible, comment je fais? تعمل demande de mise à jour. معناها توا مازالت البوطون محلولة تنجم تعمل mise à jour. Une fois جاتك liste de documents كي تجيك liste de documents ثما formulaire change معناها كان عرست قبل ما تبعث الورق بتاعك تبعث modification demande de modification مع les documents نتاع الكونجوان نتاعك. اما faites attention
tu dois recalculer votre score. لازمك تكون admissible مع الكونجوان نتاعك. كان الكونجوان نتاعك يطيحك راك تجيك ريفو. faites attention calcul قبل ما تزيد. لي زونفون هذوك زيدهم ديما بوزيتيف ما ثماش تنقيص. اما الكونجوان تنجم تطيحك يبدا ما عندهاش نيفو وما عندهاش دي تيست لينغويستيك. faites attention. Quand faire un AEC, je veux avoir CSQ. Après, est-ce que je peux accéder? L'AEC il n'est pas admissible le programme expérience québécoise, sauf dans le programme de ما يخولكش تبدا directement. لازمك تعمل un permis post-diplôme pour pouvoir postuler par la suite. أما باش تصب directement, non. L'AEC مش مقبول. لازمك un DEP minimum de 1800 heures. Maîtrise veut dire licence ou master. Le maîtrise, c'est l'équivalent عندك 6 plus 6 6 plus 6 12 plus 4 عندك 16 ans d'études. كان قريت 16 سنة تنجم تاخذ النيفو نتاع الباشلور البكالوريا. الماتريز نورمالمون في النيفو عندك معناها الباك في التراديكسيون لازم تكون عندك ليسونس دو 4 ans في الجيري ولا اون ماتريز ولا اون ليسونس tunisienne. هذوما زوز يخولوا لك تاخذ le niveau bac pour avoir les 9 points. Le résultat de l'EC est administration des affaires de la métier proche dans la liste de choisir administrateur agréé. J'ai ما فهمتش le résultat évaluation comparative et administration des affaires et le métier proche dans la liste à choisir et administration que faire. Ça n'a rien à voir معناها في الواحد هذيك الليست de domaine de formation حسب الدبلوم نتاعك. اما البراتيك autre chose. نجم يكون عندك ان دبلوم انت كما قلت لي هذه ادمنستراسيون خذيت ليفاليوشن كومباراتيف عطاتك ادمنستراسيون دي زافير اما انت تو براتيك دون كوميرسيال سا ديفير انت عندك ديبلوم ادمنستراسيون دي زافير اما سي ام بي نتاعك بو براتيكي اون طونك كوميرسيال حاجه اخرى ولا ان كونتابل تخدم كود اخر سدي مش كيف مش ما يقابلوش بعض. J'ai deux masters en management et en informatique décisionnelle. Lequel j'ai de deux diplômes je dois soumettre. تنجم تصبهم الزوز باش ياخذوا لك الاقوى اما انت اعمل لهم ايفالواسيون كومباراتيف دو ديبلوم اون سول دوموند تاخذ فيهم لي ايفالواسيون تاعهم الزوز l'agent il va prendre celui qui vous attribuera le plus de score soit بالنيفو دو سكولا نيفو هو بيدو اما باش يشوف لك الدومين اللي باش يعطيك اكثر بوانتاج هذاك اللي باش يحسبه صبهم الزوز. Je parle des Maghrébins, leur statut est toujours en attente de traitement. Oui, logique, logique. ثم ordre de priorité, تو يخلطوا لهم يعيطوا لهم معناها. خاطر les Maghrébins, il y en a des Maghrébins qui ont été acceptés depuis من الأول هما 10,000 معناها يبداو يخدموا فيهم نستناهم للي يكملوا يبعثوهم الكل. ديجا فك ال 10,000 هذوك il y en a des pays معناها آخرين موين أورينتو. C'est un ordre يبعثوا في les demandes les profils يتبدلوا en ordre de priorité. كيف نفس السيستم premier entré premier servi. 5-8 dossiers célibataires. J'ai commencé les procédures, mais en novembre, j'ai combien de temps encore pour passer le test de français? Le test de français, لازم يكون حاضر pour soumettre la demande pour être sûr اللي انت admissible. كان ما تعملش التest de français, vous pouvez déposer في 5000 اما vous risquez un refus كان ما تجيبش السكور اللي ديكلاريته في l'évaluation préliminaire. كان قلت B2 vous avez atteint les 58 points بنيفو B2 اما تتصب اما من بعد كان تجيب البي 1 les points نتاع الفرنسي seront retranchés tu risques un refus. Donc de préférence de prévoir les tests linguistiques avant de soumettre la demande et calculer vos scores. Ou surtout avoir une évaluation comparative pour être sûr à 100%. Pour ceux qui obtiennent 0 points pour domaine de formation, est-ce qu'ils ont chance pour immigrer? Oui, ils ont des chances. Ils doivent satisfaire aux autres critères. Domaine de formation, c'est un critère parmi d'autres. Est-ce que le conjoint doit passer le test linguistique ou c'est optionnel? Les tests linguistiques ils sont optionnels pour les deux. Ils vous permettent d'avoir plus de points. Vous serez dans un processus de sélection اللي عنده اقوى سكور هو اللي باش يعيطوا له معناها انت تبدا ماكش معدي ثم الاخر معدي هو خير منك باش يعيطوا له اللي هو. Donc il faut optimiser les chances par la passation de tous les tests اللي تنجموا تقدروا عليهم les améliorer le maximum et d'avoir vos évaluations comparatives pour être sûr de vos domaines de formation et vos niveaux. Il n'est pas obligatoire, toujours ça a été optionnel. حتى le français le récurrent principal c'est optionnel. اما ما غير français السكور نتاعك ما يخلطكش
معناها سي اوبشنال، كيفاش يقولوا معناها سي اوبليغاتوار امبليسيت، معناها اوبليغاتوار بلغه اخرى يقول لك اوبشنال، اما هو اوبليغاتوار. خاطرك ما تجيبش فرونسي صعيب ياسر باش يختاروك. C'est vrai qu'il reste 13 000 13 500 dossiers MPQ inclus dans l'inventaire. مازالوا ما خرجوش اوفيسيلمون، جوست عطاو ديكلاراسيون. جو me souviens اللي قال المينيستر من الاول، معناها après il a pris en considération les. هذايا هاو شغل نشوفو هنيا. Vu cet inventaire كيفاش نقولوا 17 000 champs d'affaires. Vu que 1er janvier 2018, près de 56 000 sélections dans le cadre de l'immigration économique, est toujours en attente d'une décision. On est à détail. Vu plus de 14 000 garants, les garants, il va sélectionner 5 600. Présenter les travailleurs qualifiés. Vu que 1er janvier 2018, pour la catégorie d'immigration économique, 26 607 demandes de certificat de sélection, dont 24 000 demandes présentées par des travailleurs qualifiés. 24 198. Donc, si on fait calcul, on a directement calcul. معناها هو قال لك لو 1er janvier عندنا 24 198 هذوما مصبوبين، تنحي منهم اللي هما 10540 هذوما بروجي كيبيك، معناها عندهم 13 658 دوموند في الانفونتير بابي. عندهم 13 658. قداش قلت لي انت؟ اي سي سا 13 500 في الانفونتور. نو il n'inclut pas le mon projet Québec خاطر هما هاكا قال لك vu qu'au 1er janvier 2018 il y en a 24 000. باش معناها نقصوا 10 000 في 3 اشهر ما نتصورش يعملوا في ريتم تاع 1000 باغ موا، دونك 3 000 نقصوهم ما نتصورش. هذايا نو ما تصوريش 13500 سي با ني با ريزونابل في 3 اشهر. معناها كملوا من 13000 معناها 10000. لا صعيب ياسر صعيب ياسر. حسب لو ريغلومون هاو ديكلاراسيون اوفيسيال نتاع المينيستير كما تشوفوا. في 1er janvier 2018 pour la catégorie d'immigration économique 26 000 demandes de certificat de sélection, dont 24 180 demandes présentées par des travailleurs qualifiés. 24 000 معناها 24 000 معاهم 10 500 اللي هما نتاع مون بروجي كيبيك، معناها تلقى 13 000 واش انفونتير بابي. هذوما ستاتيستيك هذوما لوفيسيال، معناها 13 500 سي لوان. 13 500 بابي معناها دوموند فيزيك مازالت. اوكي. Juste, est-ce que je conjoins? Ben, c'est vrai, 13 000. Rose, merci. J'ai un bac plus 4. Oui, c'est ça. D'autres le domaine, licence de traduction, dans 9 points. Quelles sont vos prévisions pour le CSQ des MPQ sans traitement pour le moment? Pour le CSQ, ils ont commencé. معناتها obligé de liste de documents, ils vont traiter. Le traitement, عاملين retard. توا على خاطر عندهم inventaire papier. أما une fois معناها l'inventaire papier وفعلهم باش يدخلوا فيهم معناها يكملوهم معناها. معناها مازالوا شويه تاخذوا الليست دو دوكيمون ومن هون لاخر العام نورمالمون يعملوا دي ليبيراسيون تاع لي سي اس كيو. Quand est-ce que midi on voit les listes personnalisées pour les maghrébins les prochains jours? Ça va pas tarder. مادام بدات اون تريتمون تو قاعدين يكالكلوا في السكور كما قلت لكم. اللي عنده سكور باش تجيه الليستا واللي ما عندوش بتجي انتونسيون دو ريفو. Salut, mon mari est le récurrent principal. Et diplôme bac plus 3 technicien supérieur en réseau informatique, c'est comme CVP. Il a travaillé 4 ans comme agent commercial. La question, il déclare l'expérience commerciale. Oh non, il déclare. C'est une expérience, c'est l'expérience. عندي B2 niveau. في anglais قداش يولي عندي même point. ما ثماش niveau B2 في l'anglais. ما ثماش الB2 في النيفو هذايا في التي سي اف وفي التافي تحسب. في l'anglais vous serez notifié من 1 jusqu'à 12 معناها في قداش باش تاخذ بوانات لازمك نيفو 5 pour avoir un minimum des points. Sauf la compréhension écrite نجم تاخذ 4 تاخذ فيها 1 point, c'est tout, exception.
merci. L'âge max, il n'y a pas d'âge max, c'est une grille de sélection. Mais 16 لل 35 تاخد 16 يبدا ينقص ل 42 يولي 0. L'objectif est d'atteindre le seuil d'acceptation. Elle peut m'aider pour avoir le DE et c'est quoi les tarifs? Oui, on peut vous aider. Veuillez contacter le bureau pour avoir les tarifs en vigueur. C'est ma promotion. J'ai une licence en circulation aérienne et un diplôme de pilote en ligne. Une expérience de 12 ans dans le domaine. Est-ce que je peux faire partie du programme Entrée Express? Il y en a plusieurs critères à évaluer. Tant il y a une expérience أكثر من عام وعندك un diplôme تنجم تصب معناها كله calcul de score c'est un bassin تو قاعدين يهزوا من 452 je crois من 442 443. Du coup, si c'est 24 000 dossiers encore à traiter, donc ça va prendre encore un peu de temps pour les nouvelles soumissions. Qu'est-ce que tu en penses? Ils vont accepter la soumission, ils vont accepter la soumission, mais باش تقعدوا تستناو le début du traitement. الآخرين اللي صبوا من 2016 وصلوا وقتاش معناها من août عندهم قريب العامين ils attendent le début du traitement. معناها اللي باش يصبوا في 5000 ils vont attendre mais أقل من الآخرين خاطر الآخرين عندهم انفونتير قديم هما توا ماشيين ينقصوا. C'est ça l'immigration, on fait pas l'exception معناها توا on s'estime heureux معناها توا ولات في عام ونص ولات en traitement قبل معناها les demandes يقعدوا بالأربع خمسة أنا قعدت 6 سنين معناها il y en a des gens qui ont eu 6 7 ans même d'attente توا في عامين وفي عام وعام ونص وياخذوا بدات معناها تتحرك لهم لي دوسي معناها سي ديجا با مال معناها وماشي وتنقص معناها هذاك الحاجة الباهية. C'est un projet de vie, c'est pas متاع تيك تاك معناها directement. L'immigration, c'est un projet de vie. عيشوا حياتكم normal والdossier en cours يمشي. C'est ça. Tout le monde il passe par le même tunnel. ما ثماش des exceptions sauf quelques-uns اللي يلقاو des contrats de travail ولا يجيو يقراو. أما ils doivent prévoir des investissements financiers. Démarche pour l'immigration, ça fait depuis janvier, situation financière. Et depuis janvier 2018, شنو j'ai pas compris janvier 2018 شنو الديمارش c'est quoi vous êtes dans quel état ما نتصورش خاطر مادام حتى programme محلول sauf l'entrée express في janvier 2018 les délais je ما نجمش نجاوب على les délais معناها est-ce que le Québec accepte 2 attestations de résultats en TEF oui mais oui mais المي هذه مهمة برشا على خاطر كان تجيب résultat par à titre d'exemple عديت l'expression orale وجبت فيها B2 وفي الكومبريهنسيون اورال جبت بها B1 المرة الجاية عاودتهم الزوز جبت قلبت البي 2 اللي خديتها الأولانية تطيح معناها كي باش تعاود انت تيست ديما عاودوا الحاجة اللي تحطوا فيها كهو ما تعاودوش طول لي زيبروف شوفوا لي بروف اللي تحطوا فيها هذيك برك عاودوها. Oui, il accepte les 2 attestations de TEF. وين نجي نعدي TEF ولا ELTS حط TEF في البلاد اللي عايشة فيها تلقى لي سونتر اغري بار لو سونتر معناها l'île de France centre de l'île de France عاطي دي زوتوريزاسيون بور لي سونتر لوكو في الدول الكل ادخل شوف فناهم اللي قراب لك وين تسكن وخذ رونديفو وخلص لي فخي وعدي نتاع فيزا ديتود كونت بلوكي نتاع فيزا ديتود ونحب نقدم على اي سي في سي جي بعد ما نبدل الكونت بلوكي عندك 12500 فري دو سبسيستونس اوبليغاتوار وتزيد معاهم الفري نتاع ليتود نتاعك تشوف قداش القرايه نتاعك العام هذاك وتزيدهم 12500 هذاك الفون بلوكي مينيموم. Je crois qu'il reste 13 000 en novembre maintenant car les derniers chiffres d'accès des docs en novembre 2017 montrent qu'il reste environ 12 000 dossiers papier. Il y a plein de CSQ délibérés. الوزير قال مانيش انا قلت راني وريتكم هما الارتيكل نتاعو هبط لو 28 مارس هذوما اجد حاجه اللي عنده لو 1 جانفي 24198 الوزير قال demande d'accès هذوما فيهم وعليهم j'ai constaté beaucoup d'incohérences dans les scores مرة الفوق مرة غالطين ça dépend من les agents اللي قاعدين يعطيو فيهم je suis pas à 100% convaincu مادام هذه déclaration officielle
في الجازيت اوفيسيال دو كيبيك. دونك هذه أهم واحدة. أنا ممرض. Oui, c'est un bon profil. مطلوبين les infirmiers. Maîtrise en chimie, enseignant depuis 17 ans. Ma femme ingénieur en génie chimique avec 3 enfants. Âge 39. Je peux déposer. Calcul. Il faut calculer le score. Je ne peux pas. Plusieurs critères à prendre en considération. Surtout le facteur âge متاعك بدا يطيح في الدوسي. Quand tomberont les premiers CSQ des impécustes? C'est une question pour les agents d'immigration. هما اللي يعملوا في التريتمون. هما aucune idée. Jusqu'à date مازالوا ما جاوش. J'ai entendu des échos qu'avait le nouveau programme d'immigration du Québec sur la déclaration de traitement de dossier sera prévu quand oui. Diplôme comptable bac plus 3 مطلوب oui. Domaine prioritaire. عمري 43 عندي B2. Il faut calculer votre score. Il y en a d'autres critères à évaluer. Deux critères, je décide si oui ou non. C'est ça. شكون مازال عنده سؤال أخير؟ score 46 ناقصني الcompréhension orale كي نجيب B2 تاخذ 5 points. 46 plus 5, vous aurez 51, vous êtes admissible. Je crois qu'il reste pour ceux qui obtiennent 0 point pour domaine d'information, est-ce qu'ils ont chance? Oui, ils ont la chance. وين نشبيني je passe. Je vais vérifier quelque chose. Faute l'ordre de. J'aimerais voir les commentaires. De rien, merci, de rien. Est-ce que je peux faire un compte MPQ maintenant, atteindre la dernière soumission? Oui. Besoin de. Sanbek, j'aurais besoin d'avoir. Je suis en Algérie, je suis en train de faire l'équivalence de mes diplômes. Pour les frais, est-ce que le paiement se fait par diplôme ou si on paye moi et mon conjoint ensemble? Non, par personne. C'est pas par diplôme, par personne. تنجم انت وحدك تصب 3 diplômes par demande. اما مع conjoint c'est une autre demande. فهمت؟ الكيبيك par exemple c'est 117 دولار. اما تحط فيها 2 3 diplômes نتاعك يتحسبوا ب 117 دولار seulement. اما كان تعمل انت ومرتك انت 117 وهي 117. Est-ce que je dois envoyer mon relevé de bac? Si vous voulez évaluer votre bac, vous devriez le faire. Faites attention كي تعمل معناها الدبلوم تاعك supérieur في الدوسي d'immigration لازمك تحطه. Bonjour. Bonjour, l'âge max. أميرة وين نجم نعدي التاف ولا الإيلتس؟ الإيلتس في البريتش كانسل. الإيلتس الأنجلي في البريتش كانسل هو الوحيد اللي يعملك الإيلتس. التاف كما قلت لك تشوف السونتر de l'île de France. حط تاف سنتر إيل دو فرانس وتشوف هما لي بيرو اللي مكونفونسيوني معاهم في العالم. تشوف البيرو اللي في بلادك معناها وين تسكن. هذا هو بالنسبة لليوم. إن شاء الله معناها زدناكم معرفة في لي بروسيدور. الريغلومون جديد فرحت به الحق نتاع ربي معناها خاطر عطاه كيفاش يقولوا بصيص أمل للجميع اللي يستنى باش يصب في 5000 واللي يستنى في الديكلاراسيون دانتيغي واللي صب في المون بروجي كيبيك واللي عندهم الدوكيومون بابي معناها عرف اللي يزون قريب يكملوهم. هذوما الكل معناها باهية معناها جات في الديبي نتاع البرانتون. Pour le futur حضروا رواحكم للسوميسيون. Ne misez pas beaucoup sur la soumission تاع 5000 خاطر 5000 شوية حسب الخبرة c'est un peu معناها ils seront clôturés في أقل من ساعة comme d'habitude. معناها ميزي أكثر على الديكلاراسيون دانتيغي ما فيهاش اتونت. تصب الدوموند نتاعك تكون حاضر وراخك حاضرين
les tests linguistiques نتاعك حاضرين, évaluation comparative نتاعك حاضرين, vous avez bien calculé votre score, score يخول لك تصب الدوموند نتاعك باش ما يجيكش refus par la suite. Ça, ce sont les facteurs clés du succès بالنسبة للبروغرام جديد. Il va pas tarder, مازالوا 5 شهور معناها والعباد الكل اللي يستنى واللي اون انستانس الكلهم ils vont être déposés. ثم une chance de 5000 places هذه فريمون لي شانسو خاطر ما فيها حتى معناها انترفونسيون معناها دون سو سونس. سي لا شانس تاخذ تشد الصف تشوف النيميرو نتاعك كان ما بين اقل من 7000 دوموند نجم تصب, كان موكش اقل من 5000 معناها جاك 300000 ولا 400000 سي با لا بين معناها ديجا هو موكش باش تستنى برشا خاطر لو 15 اوت عندك بيه. حاولوا تحضروا لي زيفاليوشن كومباراتيف دو ديبلوم, لي تيست لينغويستيك نتاعكم سيكو. بالنسبه لي زامبيكيست الوراق نتاعكم كي اون تيتي كيفاش هما دوموندي في الفورمولير 1520 اللي هي الايد ميموار هذيك نتاع لي دوموند اون لين, حضروا وراقكم هذوك اللي مطلوبين فيهم اون اتوندون لي ليست دوكيومون بيرسوناليزي باش تبعثوها دون لي 90 جور pour qu'il commence le traitement des demandes. Quand j'ai comme une liste, vous êtes chanceux, vous avez dépassé le seuil d'acceptation. Quand j'ai comme intention de refus, شوفوا les tests linguistiques نتاعكم صبيتوهم ولا ما صبيتوهمش. كان التستوات نتاعكم ضعاف عارفين رواحكم ناقصين, امشيو عديو les tests pour avoir les résultats avant le délai de 90 jours. على خاطر لي ريزولتا لينغويستيك يقعدوا بالشهر وبالشهرين سون كونتي لا بريز دي رونديفو. ما تنساوش اللي جاي الصيف, لا ماجوريتي دي سونتر جاي رمضان, جاي الصيف لا ماجوريتي دي سونتر يسكروا ياخذوا دي كونجي. اللي عنده حاجه ناقصه من توا يحسبها ويعمل ميزاجور للبروفيل نتاعو ويحضر روحه, خاطر تجي ريفيو يعطيو 90 يوم انتونسيون دو ريفيو, بعد تجي ريفيو ديفينيتيف وصعيب باش تعمل ريكونسيديراسيون باش تصلح معناها اللي حاجته يبدا من الاول مريق الامور. هذا هو هذا هو بالنسبه اليوم. نشكركم على الانتباه. سوي اوبتيميست خاطر فريمون ماشيه وتتحل معناها باهيه برشا. سون فو ما نوصيكمش بارطاجي الفيديو هذايا معناها قولوا لصحابكم سي ان bonne nouvelle. اللي يحب pour un service professionnel, tous mes coordonnées sont en haut. Il y aura un peu de retard في البيرو في l'inauguration نتاع البيرو d'Alger ان شاء الله من هون افريل ان شاء الله يكون exploitable. بيرو دوالا كامرون ان شاء الله افريل زاد il y aura l'inauguration comme d'habitude. عندنا البيروات تاع تونس, اريانا, سوسة والرباط في الماروك هذوما ils sont fonctionnels. Le bureau de Montréal directement. Pour ceux qui sont loin de ces bureaux, on a le bureau à distance et contactez. Toute la procédure ça peut se faire à distance. Tous mes coordonnées تلقاهم في السيت نتاعنا www.bienvenue-canada-immigration. Et bonne continuation pour tout le monde et bonne chance. Merci.